ጉዳይ’ቲ ለኣኽቱ ዝረሰዕዎ ሰላይ ቅድሚ ክልተ ሰሙን ኣቢሉ ኣብ ስዊድን ዝተኻየደ ናይ ህግደ ፌስቲቫል ኣብ ዩቲብ ርእዮ ነይረ ሓደ ዘሕዝንን ዘሕፍርን ድራማ ብዘሳቕ መንገዲ ክቐርብ ዝርዮ ዝነበርኩ ኮይኑ እዩ ተሰሚዑኒ ሽዑ ሓሳበይ ብፅሑፍ ክገልፅ ጀሚረ ፌስቲቫላት ንውስን ዕላማ እዮም ዝዳለዉ ሃይማኖታውያን ሃገራውያን ከምኡ ውን ወቅታውያን ክኾኑ ይኽእሎም ብሰፊሑ ኣብ ዓለምና ኣሃዛብ ንፌስቲቫላት ምስ ሓጎስ ሰላምን ውደትን ከም ዘተኣሳስርዎም ጽሑፋት የመልክቱ ንኣብነት ኣብ ገለ ፌስቲቫላት ኣገባብ ኣነባብራ ባህሊ ዝተፈላለየ ኢደ ጥበባዊ ስነ ጥበባዊ ይኹን ንግዳዊ ፍርያት ወዘተ ንምርኢት ብምቕራብ ምስ ካልኦት ምልላይ ዝተለምደ እዩ ከም ውፅኢቱ ዕዳጋ ዝረኽቡ ሓድሽ ተመክሮ ዝቐስሙ ኣፍልጦኦም ዘዕብዩ ሰባት ክህልው ይኽእሎም ፌስቲቫላት ግን ኩሉ ግዜ ጠቐምቲ ወይ ሃነፅቲኦም ማለት ኣይኮነን ውልቀ መልእኽቲ ንኣብነት ንፌስቲቫላት ከም መቐፀልታ ናይቲ ዘካይድዎ ናይ ፕሮፓጋንዳን ናይ ስነ ኣእምሮ ኩናትን እዮም ዝርእይዎም ኩናትን ፅልእን ይሰብክሎም መዓስ ብዘየገድስ እንተተኣኪብና ናይ ግድን ደርፍን ሳዕስዒትን ክህሉ ኣለዎ ኣቱም ሰባት ሳዕስዒት ዘይፀንሐልኩም ኣብ ኩናት እኳ ኢና ዘለና ወይ ኣብ ላምፑድዛ ክንደይ ዲና ቀቢርና ሳዕስዒት ተረኣይኩም ኢልካ ዓዊልካ ክትዛረብ ይትረፍ ሓሲበይ እንተልካዮም ክጥሕሩካ ዝደልዩ ኣዕሩኽ ኣለውኒ ኣብ ሳዕስዒት መፂኻ እኳ ኣብ ናይ ተቃውሞ ፌስቲቫል እንትኸድካ እውን ካብኡ ዝፍለ ይኮነን ትሕዝቶ ናይ ትደርፊ ድኣ እዩ ዝፍለ ዝኸውን እምበር ሽም እስክትሽም ኣይትተርፍን እያ ናብቲ ናይ ህግደፍ እንተኸድካ ብዙሓት ካብቶም ተሳተፍቲ ኣምላኽቲ እስያስ ምዃኖም ዘካት ኣይኮነን ካልኦት ድማ ንዝተፈላለዩ ምኽንያታት እዮም ተኣኻኺቦም ኣብ ስደት ፅምዋ ኣሎ ሃገሩ ስድርኡ ኣዕርክቱ ባህሉ ዝናፍቁ ሕደ ኣይኮነን ንግዜኡ ካብ መዓልታዊ ሂወቱ ክሃድም ዝደሊ እውን ኣሎም ብተወሳኺ ባህር ወዲ ሰብ ምስ ናይ ኣሓ ዝመሳሰሉ ኣጋጣምታት ኣሎም ካብ እምባሕ ክብል ስለ ዝደለየ እምባሕ ዝብል ካልኦት እምባሕ ስለ ዝበሉ እምባሕ ዝብል መሊእ እዩ እምባሕ ምባል ልክዕ ከም እምባሃቁ ተላጋባ እዩ ነዚዩ ሓደ ሰብ ኣብ ቅድሜኻ እንተንባሂቁ ንስኻ እውን ተንባሃቁ ስለዚ ብዙሓት ካብ ፅምዋ ክሃድሙ ኢሎም እዮም ናብ ከምዚ ዓይነት ፌስቲቫላት ዝኸዱ ኣብኡ ምስ ኣዕሩኽ መሓዛ ይራኸቡ ናፍቆቶም የውፅኡ ይዘናግዑ ይስዕስዑ ነብሶም የደዓዕሱ ሂወቶም ንግዜኡ ይርስዑ ሕፁይ ሕፂት ይርከብ ካልኦት ኣዕርኽቶም ወይ መሓዝቶም እምባሕ ስለ ዝበሉ ማለት ናብቲ ፌስቲቫል ስለ ዝኸዱ ንሳቶም ከዓ ይልከሙ ኣብቲ መድረኽ ደይቦም ዝዕገርግሩ ከዓ ኣለዉ እዚኦም ወታድራዊ ክዳን ዝተኸደኑ ምልሓስ እዮም ብፍላይ ካብ ውሽጢ ኤርትራ ተላኢኾም ዝኸዱ እንተኮይኖም ብድሕሪኦም ዘይትረአ ሽጉጥ ምህላዋ ምግማት ይከኣል ንኸም ኣወል ስዒድ ዝኣመሰሉ ዙ ኢና ኢሎም ዝምክሑ ምስ ረኣኻ ግን ኩሎም ተገዲዶም ከም ዘይተላኣኹ ይበርሃልካ ናይ ብሓቂ ዙ እንተዝኸውን እንታይ ካብ ኩናት ዝህድም ኣለዎ ዙ ንኩናት ደይኮነን ተሰሪሑ እዚ ግን ዓካስ ናይ ካልኣይ ኩናት ዓለም ዙ ስለ ዝኾነ ኣብ ናይ ብሓቂ ኩናት ፋይዳ ስለ ዘይብሉ እዩ ኣነ ዙ እየ ኢሉ ዝምካሕ ዘሎ ኣብ ቤተ መዘክር ክዕቀቡ እናተገበዩ ኣብ ስነ ኣእምራዊ ኩናት ኣትዩ ከውድኽድኽ ዝረአ እቶም ወደብትን ኣዳለውትን ናይቲ መደብ ከዓ ካልእ ዛንታ እዮም ብቐንዱ ሕቆ ኢድን እግርን ኮይኖም ተልእኾ ናይ እስያስን ስርዓቱን ምትግባር ጥራይ ይስርሖም መተካእታ ናይቶም ትማል ዝተጓሓፉ ኣገልገልቲ እዮም ብዝኾነ ኣብቲ ናይ ፌስቲቫል ኣዳራሽ ነዚኦም እዩ ቀይሕ ዕምባባ ተዓዲልዎም ነቲ ቀይሕ ዕምባባ ምስ ረኣኹ ሓደ ምስሊ ኣብ ኣእምሮ ይብልጭ ኢሉ መንግስቱ ሃይለማርያም ተዘኪሩኒ ኣብ ሓደ ታሪካዊ መድረኽ ኣብ ቅድሚ እኩብ ሰብ ኮይኑ እናተዛረበ ዝተቐረፀ ቪድዮ እዩ ነይሩ ንሱ ኣብቲ ተንቀሳቓሲ ምስሊ ክግዕር እዩ ዝስማዕ ጥርሙዝ ወርቢሩ ክሰብር እውን ይረአ ኣምላኽቲ እሳያስ ቀይሕ ዕምባባ ክወሃቦም ምስ ረኣኹ ኣብ ኣእምሮ ይብልጭ ዝበለ ምስሊ እታ ዝደርበያ ጥርሙዝ ብናህሪ ኣብ ምድሪ ዓሊባ ድሕሪ ምስ ባራ ዝተኸዓወ ደም ዝመስል ቀይሕ ፈሳሲ እዩ ጭካንኡ ንምርኢት ዝቐርበሉ ኣጋጣሚ እዩ ነይሩ እንተዘይተመሊኽኩምለይ ደምኩም ከምዚ ገይረ ከፍሶ እየ ዝብል ዝነበረ እዩ ዝመስል ኣብቲ ፌስቲቫል ኢሎም ዝፅውዕዎ ናይ ህግደፍ ናይ ዕብዳን ትያትር ልክዕ ከምዛ ናይ መንግስቲ እያ ነይራ ንኩናት እዮም ዝጉስጉሱ ነይሮም ኣንጻር ሓደ ህዝቢ ፅልኢ ሰብኩ ነይሮም ተልእኾ ናይ እስያስ ፈፂሞም ንሱ ዕምሪ ስልጣኑ ንምንዋሕ ኩናትን ፅልእን ይፈጥር ንሳቶም ከዓ ኣገልገልቲ ስለ ዝኾኑ ነቲ ዝፈጥሮ ናይ ኩናትን ፅልእን ሓዊ ብመሽረፈት የንበድብድዎ ኣብዚ ምስ በጻሕኩ ሓደ ንነዊሕ እዋን ድሃዩ ዘይነበረኒ ናይ ቀደም ዓርከ ይድውል ይህታ ኣለኻ ዲኻ ድሓንዶ ድሓንዶ እናተባባሃልና ሰላምታ ንለዋወጥ ሽዑ ሃንደበት ዓርከይ ኣተሓዳር ገለይ ገበርካን ኢሉ ድቦላ ሕቶ ይውድቐለይ ሕቱኡ ናተሓትቱ እውን ኣሰንበደኒ ግን ተቐላጢፈ ዳግመ ውደባ ገይረ ነብሰ ይረጋጋዕኹ እናስሓኩ ከዓ እሂ ዓርከይ ጓል ሰብ ዶ ረኺብካ ኣለ ኢኻ ክብል ሓቶም እምቧዕ ቀደሙ ጓል ሰብ መዓሲ ኢንካ ነርካ ዘይክተማርፅ ደሊኻ እምበር ኣነስ ገርመኒ ግን ንስኻ ከም ኣኢልካ ኣለኻ ኣይትቕየርን ኣይትብልን ብጣዕሚ ኮይኻ ትገርመኒ ከመይ ከም ተቕናኣኒ እንተትፈልጥ ይብለኒ ሽዑ ወይለይ እዛ ወዲ ደኣ ገለ ኮይናላ ማለት እዩ
كم عزكم زيلا حاتيس أنا بتقن عني قلت أتو زبل حسابيات أجيء كم نيك العالم زرباك وتوسنكو بزعبك كنت أتو وأنت جدي صحتك وو نسرما نسخة نتاع إقاب الجقبلني مليسو تحاوسني نسخة خبيت ما أسرت دي خازل لخا أب أجر خان أبير كان سنسلة جلك هيلو مالت إيه إذا كي ترى أخم زرباك وتس أجمع بالكو ناتي نجر كم ديت فلت كم تبل تورا زي خاموش كام نسخة خم أنتيل كذا وتم ديت فلتون انتاي كل يوم ندي روحة تني أنا بقدي زود بسم بارك قتلني مثلاً نبلك بوشتي جن سمعتها قتية زفلت أبزحه اللي جن نوحي إنا قوة تطفينا ناس دلت نجر كع تفي كادو كم قال إيه بجها زي ترد عن جن وتم فلتهم أيجد فخان اليوم إسرع عمت دخوين نحكي كابتن فلت وكابتو إسرع عمت جير كاتخون دو حتى تكوم كلا نسند أو تينا نوه إتانا يسلا حنسا كم قال جيران كتابة زوج أني موسى أبيات نبجها حنسا سلا ينتقون كا كل ساعة سلا إخا مفتح لنا سجامي كبل زست ممن ملسها بالنيم سلا كم زنا بري فلت إم أنا تراي زي كنا كلهم عرقتنا يفلت يوم نخلت عم تأسير دحر موتيو أبن داس لا تمديبو نابس دات كوت كلو كابس رحو كم استفانو نجيرون نيرو نساتم رسي عمو كلو كساب حجي سلي اللو مالو مالت نتقينو هاي تعين بلكو بوشتاي أبي إرترا كلنا تلا إخوز سلا عركنا إلنا نسحق اللو نيرنا تجديدو إلنا نمخني اللو كم زنا برنا ونزكرني جن نتنقق اللو ونيرنا إنا حاكي حاي شحليفو جنا هابنان نخن دي سبقود إخوون كم زقل كحاسوو كلوكو تسهل لويز مثلا نيرو دمي في الحنين وتم قالوا تعرقتنا انا اي كزح حلو زي بلو وين برو من نسو حليفنا بلنا حج انتي كسمع عنك انت دليم جمات كبدني مثل لاي عمل سلاز خونا نيك قدفو حق زين دي زبل نزلو كواي تتنق مالو تديو ويس كفوخ سوي لديو زي زارب زول زبل حسابون مثلا يخون بر امو حج كوز اقام مخان فليت كاس لزلخا تتكير مفتاني زد لي كام لو من خمزة عينة تقام مفتحي كركب اللوكا بيدا يكونن تقام كامل لاي دارقا فرق مفتح مركابيو مش هلكا بلكوو نسو دا أحق خا قين أنا بكا أخي لنيو سوئل كايو نسخاتو عيقا مش هلكا قاعقل تقام ججمان ججي بلكان كمزة خمانا يكون كان نايب حق عدلن يا إخا نايب عالناتنا قين موتيو تساوي تو ملان ديوم بحر مبالو بزعبا كالو تعرقتنا كزاربا نجمرا تمرت قتيلا PhD زعانت عنت حدار زمسرة تنزول دتن نايكل لات أبتعب قرب اللي تقدمي تنبلاز نبرنا لإلتي تذكران ديقا كبل حاتيتو ملسك يتسبب خابتهم دين فلتهم عينت حدا كولي بواب لكا نعلم نقر كوي قرم كايبلا سحاق نتفرارقوم قتيلو إذا قل لك تطاف الله توعل زنبرة موزكرة أو ترفيلوا حدا فارا مقسم كويو أبو دي كام حلاف دبقيلوس وانجا عاتيرو كبل وسخم انتهاي كون كاود داي نسو دا زينين سنة تنديو سقيل كا سلتك انا ايقالا ينبر اتاقوال انتهاي زاد النقطة باقان يروا مالا تيسي كم زبرك عينت ملك ازنا برا باي تمسلا مسبلكو ويلي ويلي رسي ايو لكا حانتي كابتون متودا درتي اخنيركي كي تردد ان دا اردي اكبا اي ساساي كونات عالم بتاقوال تي ايو كجمر كبل خلو باعل نتصار حاقو خم تبلا نيركي حجي اكتورا زي كيف ما عندو ملكا قدامي تلقلت دا مودا درتي زي بلو كما غير كتراي نفس قد عاسي نفسي كو نابلس حق انا ونس حقو زس حق اند جن زربو اينا برن كوم ايل كالخا نزان ياز مارينون فاران نجر كاب قدم بخبيد كو ايخات حزان يركا لمكو شمجلنا اينا سلسته قول اوليد كاجلس جنا ازنا قول زربا يغدفكان كابتن ياز مارينون تمرتي جراجويت مغبار ابي كابقا كلت تصو غرب قلنا لو مي فارا غلكتبل ناب كامباس كو مليس كان نبلكو زربانا مسعصنا من تشايلد بلكو بإنجليزيان حد تريتونا إخول سبعي أتحساس بو ويبهارياتو جن نايك والعزو خاني سبعي زبهاليو بتقرينيوون زي عبي والعا يبهال مسلنين تانيح بيني كوينة نتزربنا با أمري عملا لسكوو كساب كن دينا يترحي عنا من بارنا تحساس بني با أكال ترايزي كونة والا بتحساس با كمستفلا لنا مسدم دم كوكا حزن كو بزعبا بهار دك سبنا بمستنتانو ون أتقو كاب نبسي جميل كا دك سب كن بهال نقرن فترتنا كاب انسي ساني فلا زم مزازن امرو سلا زلا نايو اوشتنا امونغو حماغن طبقون شنقنا كتسا لقينات كاكاد بهاري اويو ايون اوميو كسا ارن نوسن جن نحنا اينا نتي طبقنا قبو قول حتايونا انتحيل نايو عبر اسيت حماق عوات يخل نعو زغيتنا نت حماق انخاد ترزد ليو حماق حسابن قلو توات حساسوبان انتا مجيبنا يو دما نت حماق يو كسنف طبقنا يسعر نحنا نقود امالتيو اتزا عبيزا قما امرو ناس لزين فلطيو نزيد فلتو مسار حد ما بقبو كتك امولو زيكا علاي كونن
سلازي حسابنا نتحساس وانا نمأسر يبلون عمود أتاب كندا أمرنا نعنا نحنا نعو ونقل قلو قلق هاب تزاقر من نقرات كأل لكم كم بيت مأسر تجيرنا نتقلو نقر يلن سرات مخوانا كرد أن ناقن أسرتنا سرات يقوم كولونا نتبيهم نحاد بيت مأسر تي بيت مأسر تكنبلو بمنا دقوي حاصر استسرح بدق زعيتو معتو أبدق خوين زحلو واردية كندر إندالي من كس قاسنا كدرت هلاو بحسر زبالة أبزر بيت مأسر تي كندقونا لنا كم زن تزي كوينو زبزحنا ناس آزل لنا عيز مسلنا أكالاو مأسر تترأي قدن فلد كوينا بو ترأينا نساقه أبيت أبيت مأسر تكوينا بزعبانا زنت نحلمو وسرات كلنا با أمرنا السألنا يانا زنت نابق على تنتا ترقوم مجم كمي زبالة موكسيت مزحاف مخانت بسال لأبو زحات فكرتنا زنت مفريو كاو أكالاو بيت محبوس مسوز أنا جن اتوم زوغت ألتسلو حارقات ناس إنت يبنو حكيو أكالاو ناس إنت هلنا كم دلينا كن أتون كن وطس نخيل كلو متوم كاب وشت إتاتر بيت مأسرتي كين وطس زخل كلنا زنبرو ببعين توم حاطرات يلون سلزي ناس عينا بوحدو أكالاو ناس إنت هلنا ناس إنت ناقن نايكلس حساب درايو مغنياتو كاب تتقديدنا أكالاو سقعي زحلفنا لو زر بيت مأسرت وطينا نابكال إزخف بفقادنا سرخنا يو بيت مأسرتي إنا نأتو بعلنا بتحساس وانا زهانت نايو زير حاطرات هلو أبزي بيت مأسر تزي نات أن نخونو نات أمو خانم كرد دوم سلزي كعالة كم أسرات وي كم غلايو تغفي دوم زنورو سوات هلو خابتا أكالاو بيت مأسر تي ما عطو سير كامو زاي كعاليو مفتح تترقيبو كعا عدا قلالة كابز بعل خسر حقايو بيت مأسر تي نات أمو زاقن كروب كبر تبليا مخنياتو نحنا دك ساباتا قراجينا نفتو شحق زي حمام رئسي كتحزن ناخلا انتاي دينا نقبر نبحاكم كيدنا تنكون تاك خوني خيل جيلة كابنة تاري تايلان ول وو وسيدنا لتنبل اتقند حمام اي فو وسنيو نتملك كترعينا بفوس انزان اعقسو ابزو اوان كابل تقتل توم زبزحو نحاسو تنبيات رئيلو زلنا مخنياتك انتاي مسلكم ناتنا بنا امنت كلولاو كلولو موالنبر كالا ايكونن نتا كلولاو يم زمزمزوا نحنا قلتو في ملسينا ندلي نساتهم كعا لك اكمناي وزا ادرهو نخجاجو حترعي زيكونا اقبت عماوي لوم نممل اون سلوطات يوم انت زي سليت امس كعبا اتنا باقي احدش قواسا قوزرين تكال زمانيو عبناي فلاسفاتات وي حسب توالا تنتن تمزاقا ون نسيو نايم حساب تخيط زلوا ودا قدام ملي انديا ازا خلا رئسان اصغر مبقول الملك انتراي تدك امز مسلاسب بجاهم حسابو لي كتبلو كواياتو يقل شعو حادة قلي ام حلف كبلو والا كلا قطو حساباي فلاسفاوي تنتاني زولوو انتو ونفوا حساباي يرقيبا يوي لأت سلف بنوح زبالة اندية كيدية نزاني قواراج قداي بحسر زبالة وفاينت زعري مبلحات نقحات رسأ متممان انزحات الزخونة نقر عبو كل اينا نفرحون مباليو كمن باب زدقم يلن ازي زنبب جنزو حاديو محساب كعاكمو امبر كاب تبعلنا زهان اصنايا يوني يتحساس وابيت ما اسرتنا تامو زعي كاليو وشت او سورا كنجمر جن دلوات كنكونا لنام ازي اناي نفس وكفنا ايو جزايام نحسوت نبي يوخن نحسوت فلاسفة ابزي اي تغمونانيوم نتزغود انا وشت او نيات حساس واسرعات دو عوا عبيلنا نحدش انتقا من نمتكا يخن ككماد لاي نتو نيات حساس واداقم ودوان مقبار زعال لما سورا مكيار مالتي زخوون زلوم نزي كون مقبار حساب نت حساس وان كمر مركم زلوم امان وسانيو نيات حساس واغا اسر وي جيلا مخان عبتي زخفا عينت ما اسرت منبار مخان مرد دا ادلي اي فالي انزبالاقين بزيكا جوهو كوين منبار كالا امارات يبولون جزءنا حد في الحزب تبعه إذا فارس كونكا ترميس كم من بار زخل كليلن سلام تصفى فقري حليوت دنقاته كان عنا مدقق قاف مردد الزبلا قالت عمز قبا قالتو أي سفرانين كم زعينة سب نقالوت كم مارن كوكسن أزي إزغلهم عبر قالوت حاسو يبل عب عين زلو قند قديفو عب عين خال زلو قفل يمعدو نقالوت مدخام وانا سرحيو حميت وربل كالخ عكان تسميعو يغيح بحما أطوغان فوناي سوات حقوس تبغ زحاسب ويسرح نتريو أنصاري اللعل زي كدس وددرن هلخني زوتر يتناقل مغنياتو منك الخلو سقوم توي مرجو فرحيو سلازخونا بغن إي حسدنا نتلقن لبوز عوارة أسر ويجيلانا يتحساس ويو قداي سلازخونا دما كدن قدس أنا يقبام زي كخون زخ ألا دك سب أتحساس وانا كن مرمرن كن أرن فقالن ياتات سلازي كون نايو قداين عماز انبعلنا أبن خونو لقزي نتحك تبعنا كن ريو يقبد النام أبك حدث بمنبار نفسنا كنت عشاشوينا نمرد بخامزي بجزء فقدنا عدد سقاين كأنزان نقوون بزوخون هئتي لأغتو زرسعو وسلاي عركي انتزي رسعوكم مو كمزيو أغاتي موزلو كالوونا لو عبدك سبزة قرماني بوموت عزينا اينا نرعد نيوت كعا أمنا نفرقام بدفون لبنا بحاس هاس لبام نقو عز
عمونغو موسن هيوتن أبزلات أباب من كراغرو أنكيكي نبل أبو خينا حانت دبزاز عالم الفتر نعا كعا هيوتي لنا نتوعا نايز بزحنا بحادة حوتنا الفتر عام زلو وحاكاي دراسي زد حانت تتيات مسل لو تترقوم يخونا مقارد زبوحالي بلان نجز هيوتنا كابن نبرا فيلم زسر حانت زركب كاموتان لقليلنا كن عزبا نمرز وحداتي مخونان كاموت بعصر تأيد هيوت نمرز إز مسلنا إثناي بحق مرج أنا جن من بار زي كنا مهلاويو نمن بار بمهلاو نتكع نمن بار النموت بمعرنا فرح خاقت نبرم فتان نمع التي بوحدو حدش حق زي ممات مخانو بجنزاب دقاميو قال أنت ترفت تتبع هيوت ترق من بار كن مرمر كنبل إنك كايدو جو إزنبر نبص حبو تاي كنا أحد نحواتن علنا ونبلينا نسوون كل حتى الزباع انتن ريتو زبو سوات نكساب زحلو ترايو هلاونا بلبنا باري وزي كنا بعين رأي وطراي كلك عن فكر مالتيو نتا أنا نبلاني حاسوت من النت بناي فرحي حاطر كبيبنا يانا هلنا سباد كي نسقنان كي نسولنان عين عينو من حلوهم أبحك مسيخة زربانا بأنا إز جمر بنا عيد ما يودا بفلات يخون بزي فلات نأمن نخحاد علمنا أبزوريا قزار سنة أتزور لألي نفسنا زي قد سنة يلن زي نخونا جن بخالو سباد تقبالنا تنخن ركب حافز فاز نبل سلامن تاين تتبع لجن ملسي زهبو حليو نسوون كون اسلا زخونة ترايو نتحسبكم وكم ودسب مالت كماي زقرن فترة يلن نودسب لقل نفسو زفرحو يلن كمون تزي كوون كابين زخوون كتصارم زي خلج اكاناتن عياشون سوات جزيو كباقنا ممارتن بيننا خين خوون كنبل كاب نفسنا هاريمنا مس ببهرنا تحساسوبان زي مسلونا نحبر مسكر تحلنانا زي تصارو تقبار نخوون كنفتو كيفتنا ابحماء تقبار ايدنا نحوس وحداتا يكونان تبعنا انت تبعيلنا دما كم زي رأنا قزنا نتقوي እዙ ሁሉ አመንት ምንታይን ተበልካ ካብንና ምኻን ክን ሐድም እንትን በርካል አይኮነን ካብ ጽምዋን ምግልጋል ዝኽፈል መስዋዕት እዩ ካብ ነብስኻን ምርሐቅ ዝግበር ህድማ ካብ ነብስና ሐዲምናን ተሐቢእናን ብምንባር ንረብሖ የለን በአንጻሩ እኳ ደኣ ክንበጽሖ ካብ ዝግበአና ደረጃ ብስለት ንትሐት ኢና ንኸውን እሸላዊ ተሓሳስባ ዘለዎም ሰባት ንኸውን ማለት እዩ ልክዕ ከምቶም ንኻልኦት ክሕጉሱ ዘይኣምንሉ ተግባር ዝፍጽሙም ምስ ሰባት ካብ ዝበኣሱ ምስ ነብሶም ክበኣሱ ዝመርፁ ንኸውን ማለት እዩ ምስ ነብስ ኻተባ ኢስካ ምስ ካልኦት ምፍቓርከ ይከኣል ድዩ ከምዚ ዓይነት ዋጋ ከፊልካ ዝርከብ ተቐባልነትከ እንታይ ትርጉምን ተበልካ መልሲ የለን ነፃሕርያ ኣለና ኢልና እውን ንምካሕ ኢና ኣብ ሓቂ መፂኻ ግን ነፃሕርያ እንተልይካ የማና ኢድካ ብፀጋማ ኢድካ ምቑራፅ ይከኣል ድዩ ነፃሕርያ እንተልይካ ንሓደ ከማኻ ወዲ ሰብ ምምላኽ ከመይ ኢልካ መሊኽካዮ ነፃሕርያ እንተልይካ ኸ ከመይ ዝበለ ፅቡቕን ጥዑምን ሃገር ግዲፍካ ስደተኛ ኮንካ ኣብ ዓዲ ጓና ምንባር ካባብ ሃገር ካ ምንባር ስለ ዝበለፅ ዲኻ ስደተኛ ምዃን መሪፅካ ዘለኻ ኢልካያ ትምሕትም ትብል መሊኣያኣም ወዲ ሰብ ኣእምርኡ ብግቡእ ዘይጥቀመሉ እንተኮይኑ ፀገም እዩ ሰብ ክኸውን እናኸኣለ ሰብ ዘይምዃን ዝመረፀሉ ምክንያት ርድእ እኳ እንተዘይኮነ ከምዚ ዓይነት ሰብ ካብ ምዃን ዝኸፍአ ግን የለን ሰብ ኢኻ ኣታሰብ ኣእምሮኻ ተጠቐመሉ እንተዘይኮይኑ ኣብ እንግዳእኻ ቤት ማእሰር ተሰኪምካ ምኽብል ኣለያ ንሱ ከዓ ጉዳይካ እዩ መቓልሕ ዘመን ኣውዒት ንተኸታተልትን ደገፍትን ሳተላይት ቴሌቭዥን ኣሰና ኣብ ርሑቕን ቀረባን እትርከቡ ክቡራት ተኸታተልትን ደገፍትን ሳተላይት ቴሌቭዥን ኣሰና እታ ድምፂ ውፅዓት ዝኾነ ሳተላይት ቴሌቭዥን ኣሰና ኣብዚ ፖለቲካዊ ኩነታት ሃገርናን ዞባናን ንቑሕ ምክትታል ብዘድልዮ ፈታን መድረኽ ዝሓልፍሉ ዘለዉ ሓናፅን ተግባራውን ኣበርኩታ ብዝያዳ ዝጥለበሉ እዋን ኣድማዕነታን ቀጻልነታን ንምርግጋጽ ገንዘባውን ድግጋፍ ክትገብሩላ እናጸውዐት ኣብ ትሕቲ እዚ ትሕዝቶ ኣብ ኤቲቪ ኣሰና ዩቲቭ ቻነል ተዋዲዱ ብዘሎ ሊንክ ተመሪሕኹም ብብቕዓትኩም ኣበርክቱ ክትገብሩ ትጽውዕ ይቐኒልና ኣሰና ፋውንዴሽን ጻውዒት ንተኸታተልትን ደገፍትን ሳተላይት ቴሌቭዥን ኣሰና ኣብ ርሑቕን ቀረባን እትርከቡ ክቡራት ተኸታተልትን ደገፍትን ሳተላይት ቴሌቭዥን ኣሰና እታ ድምፂ ውፅዓት ዝኾነ ሳተላይት ቴሌቭዥን ኣሰና ኣብዚ ፖለቲካዊ ኩነታት ሃገርናን ዞባናን ንቑሕ ምክትታል ብዘድልዮ ፈታን መድረኽ ዝሓልፍሉ ዘለዉ ሓናፅን ተግባራውን ኣበርኩታ ብዝያዳ ዝጥለበሉ እዋን ኣድማዕነታን ቀጻልነታን ንምርግጋጽ ገንዘባዊ ምድግጋፍ ክትገብሩላ እናጸውዐት ኣብ ትሕቲ እዚ ትሕዝቶ ኣብ ኤቲቪ ኣሰና ዩቲዩብ ቻነል ተዋዲዱ ብዘሎ ሊንክ ተመሪሕኹም በብዓቕምኹም ኣበርክቶ ክትገብሩ ትጽውዕ ይቐኒልና ኣሰና ፋውንዴሽን